الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم إنا نستهديك لأرشد أمرنا وزدنا علما ينفعنا. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل. بىز بۈگۈن سۆزلىمەكچى بولغان دەرسىمىز بولسا، ئەل-ئىمام ئەل-مۇھەققىق ئەل-مۇفەسسىر جالالۇددىن ئەس-سۇيۇتى رەھىمەھۇللا يازغان تەپسىر جالالەين ناملىق تەپسىرنىڭ ئاللا تائالانىڭكى سۈرە بەقەرەنىڭكى، سۈرە بەقەرەنىڭ، بەقەرە سۈرىسىنىڭ 58-ئايىتىنىڭ تەپسىرىگە كەلدۇق. شۇ تەپسىردىكى ئاللا تائالانىڭ 58-ئايىتى، سۈرە بەقەرەنىڭ 58-ئايىتىنىڭ تەپسىرىگە كەلدۇق. بۇ ئايەت بولسا، ئاللا تائالا دەيدۇكى، وإذ قلنا ادخلوا، أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. ئەينى چاغدا، يەنى، ئەي بەنى ئىسرائىل، مۇشۇ چاغنىمۇ ياد قىلىڭلار. يەنى ئەينى چاغدا بىز بۇ شەھەرگە كىرىڭلار دېدۇق. بۇ شەھەرگە كىرىپ، ئۇ شەھەردىن، ئۇ شەھەرنىڭ نېمەتلىرىدىن يەڭلار، حيث شئتم، خالىغانچە يەڭلار، خالىغانچە رغدا، كەڭ تاشا يەڭلار دېدۇق. وادخلوا الباب سجدا، بۇ شەھەرنىڭ ئىشىكىدىن سەجدە قىلغان ھالەتتە كىرىڭلار. بۇ شەھەرنىڭ ئىشىكىدىن سەجدە قىلغان ھالەتتە كىرىڭلار. وقولوا حطة، ۋە سىلەر حطة دېگەن گۇناھىمىزنىڭ قىرىلىشىنى سورايمىز دەپ كىرىڭلار. شۇنداق قىلساڭلار، نغفر لكم خطاياكم، سىلەرنىڭ خاتالىقلىرىڭلارنى مەغپىرەت قىلىمىز. وسنزيد المحسنين، مۇھسىنلارغا نېمىتىمىزنى تېخىمۇ زىيادە قىلىمىز. پەزلىمىزنى تېخىمۇ زىيادە قىلىمىز، مەرھەمىتىمىزنى زىيادە قىلىمىز دېگەن بۇ ئايەتنىڭكى تەپسىرى. ئەمدى بۇ ئايەتنىڭكى تەرجىمىسى شۇنداق دېگەن بولدى. تەپسىرى بولسا، وإذ قلنا لهم، ئەمدى وإذ قلنا دېگەن، يەنى، ئەي بەنى ئىسرائىل، مۇشۇ چاغنىمۇ ئەسلەڭلار. ئەينى چاغدا بىز ئۇلارغا، بەنى ئىسرائىلغا، بعد خروجهم من التيه، ئۇلار ھېلىقى باياۋاندىن چىقىپ بولغاندىن كېيىن، يەنى بۇ گەپ بولسا ئەمدى قايسى گەپ؟ يەنى بۇنىڭ باياۋاندىن چىقىشى قاچان بولغان؟ مۇسا ئەلەيھىسسالام شۇ باياۋاندا، ئەسلى باياۋان تۈنۈگۈن دەپ بەردىم، باياۋانغا نېمە بولۇپ كېلىپ قالغانلىقىنى. بۇلار ئاللا تائالا شۇ دېڭىزدىن پىرئەۋننى قۇتقازغاندىن كېيىن، بۇلارنى ئاللا تائالا ئاشۇ ئەمالىقە دەپ، ئاشۇ بىر جابابىرە، ئەمالىقە دەپ بىر زالىم ئادەملەر باركەن شامدا. ئەشەگە ھۇجۇم قىلىڭلار، ئەشەگە بېرىپ جىھاد قىلىڭلار دەپ بۇيرۇسا، بۇلار بېرىپ بولاپ ھەممىسى ئاشۇ، شۇ يولغا چىقىپ شام بىلەن ھېلىقى مىسىرنىڭ ئوتتۇرىسىدىكى بىر چۆلدە، شام بىلەن مىسىرنىڭ ئوتتۇرىسىدىكى بىر ئۇزۇن بىر چۆل باركەن، شۇ چۆلگە بېرىپ بولاپ، ئاندىن ئۇ ئادەملەر بەك ئېگىزكەن، بەك يوغانكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ بەك يامان ئادەملىكەن. ئۇنى بىز ھەرگىزمۇ تەڭ كېلەلمەيمىز. مۇسا، ئۇرۇشقىڭىز سىز بېرىپ، رەببىڭىزدىن ئىككىڭىز بېرىپ ئۇرۇشۇپ كېلىڭ. بىز مۇشۇ يەردە ساقلاپ تۇرايلى، دەپ، ئاشۇ يولغا چىقىپ، ئاشۇ يېرىم يول توختىۋاتىكەن چۆلدە. توختىۋالغاندىن كېيىن شۇنىڭ ئاللا تائالا ئۇلارغا غەزەپ قىلىپ، ئاشۇ چۆلنى چىقالمايدىغانغا ئۇلارنى ئاللا تائالا شۇ بەند قىلىپ كەتكەن شۇ چۆلگە. ئۇنى ماڭىدىكەن، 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 يەنە شۇ يەنە كەپ قالىدىكەن. ماڭىدىكەن، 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 يەنە شۇ كەپ قالىدىكەن. ئاللا تائالا بۇ چۆلدە بۇلار قىينىلىپ قالمىسۇن دەپ بۇلارغا سايە ئەكەپ بېرىدىكەن. ئۇنىڭ كەينىدىن يېگىلى ئاسماندىن يانتاق شېكىرى بىلەن بۆدۈنەنى. ئاسماندىن يانتاق شېكىرىنى چۈشۈرۈپ، بۆدۈنەنى بىر شامال كەپلا ئاشۇ بۆدۈنەنى بىرنى ھەيدەپ ئەكېلىدىكەن. شۇنىڭ بىلەن بۆدۈنىلەرنىڭ بىرىنى بوغۇزلاپ ئۇلار ئۆلتۈرۈپ يەيدىكەن. يەنە بىر رىۋايەتتە كاۋاپ قىلىنغان ھالەتتە ئاسماندىن بۆدۈنە كاۋاپ چۈشىدىكەن. مانا مۇشۇنداق ھالەتتە تۇرۇپ، بۇلار ئاندىن ئاشۇ بىر مۇنچە قىسسىلەر ھەممىسى بولىدۇ. بۇلار ئاشۇ باياۋاندا ئۆلۈپ كېتىدۇ. 40 يىلدا. 40 يىل تۇرۇپ، مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام 1 يىل بۇرۇن ۋاپات بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالام 1 يىل كېيىن ۋاپات بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالادىن ئاشۇ مۇقەددەس شەھەرگە يېقىن بىر تاش ئېتىم مىقدارى يەردە قويغان بولساڭ مانا شۇنى دەپ، شۇ يەردە مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قەبرىسى شۇ يەردە قويۇلغان. قىزىل دۆۋىنىڭكى يېنىدا. ئەمدى بۇ يەردىكى بۇ مەسىلە بولسا، ئاللا تائالا كىمگە خىتاب قىلدى دېسە، مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىن يۇشە بىن نۇن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى شاگىرتى. يۇشە ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان. ئەمدى شۇ 40 يىل جەريانىدا ئۇ بەنى ئىسرائىلنىڭ ئىچىدىكى 700 مىڭغا يېقىن ئادەم، قېرى ئادەمنى بىر ئۆلەپ، قېرى، قوقۇنجاق، پىرئەۋن يۈرىكىنى ئېزىۋەتكەن، كارى كەلمەيدىغان، ئاندىن كاللىسى ئىشلىمەيدىغان بولۇپ قالغان، قوقۇنجاق ئادەمنى بىر ئۆلەپ تۈگەپ، يېڭىدىن بىر باياۋاندا ھېچقانداق بىر نېمىدىن، ھېلىقى، ھېچقانداق نېمىدىن قورقمايدىغان، زۇلۇم كۆرمىگەن، ناھايىتى چاچ يۈرەكلىك ئەزەمەتلەر مەيدانغا كەلدى. تۇغۇلۇپ چوڭ بولدى. ھەممىسى چوڭ بولۇپ، ئان يۇشە ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندا، يۇشە ئەلەيھىسسالامنىڭ كەينىدىن ھەممىسى نېمە قىلدى، كەينىگە كېلىپ، بۇلار ئاشۇ جابابىرە نېمىسىگە بېرىپ، جابابىرە يۇرتىغا بېرىپ، ئەشەدە نېمە بىلەن، ھېلىقى ئەرىھا دېگەن يەر ئىكەن ئىسمى. بېرىپ، جابابىرە بىلەن جىھاد قىلىپ، ئۇلارنى يېڭىپ پەتھى قىلدى. ۋە ئۇ پەتھى قىلىپ بولغاندىن كېيىن ئۇلارغا مۇقەددەس شەھەرگە كىرىش نېمە قىلىندى؟ رۇخسەت قىلىندى. ئەمما مۇقەددەس شەھەرگە كىرگەندە كىم كىردى؟ يۇشە ئەلەيھىسسالام بەنى ئىسرائىلنى ئەپ كىردى مۇقەددەس شەھەرگە. مۇقەددەس شەھەر دېگەن ھازىرقى قارىسا پەلەستىن دېمەكچى ھازىرقى. ئەمدى شۇ قۇدۇس دەيدۇ، شۇ قۇدۇس. مانا مۇشۇ مۇقەددەس شەھەرگە كىرگەندە ئاللا تائالا بۇلارغا دېدىكى، شۇ بىز باياۋان، ھېلىقى باياۋاندىن قۇتۇلۇپ چىقىپ، مۇقەددەس شەھەرگە كىرگەن ۋاقتىدا ئۇلارغا دېدۇقكى، «ادخلوا هذه القرية». سىلەر بۇ شەھەرگە كىرىڭلار. يەنى بەيتۇل مۇقەددەسكە، بەيتۇل دېگەن ياكى ئەرىھا دېگەن شەھەرگە. ئىككى شەھەرنىڭ بىرىگە. «فكلوا منها حيث شئتم رغدا». بۇ شەھەردىن «حيث شئتم رغدا» دېگەن خالىغانچە يەڭلار. خالىغانچە يەڭلار. «واسعا لا حجر فيه» دېگەن ھېچبىر چەكلىنىش يوق ھالدا كەڭ كەڭرى يەڭلار. ئەمما بەيتۇل مۇقەددەس بولسا، ما شەھەر يۇشە ئەلەيھىسسالام ئەپ كەلگەن بولىدۇ بەنى ئىسرائىلنى. ئەمما نېمە بولسا، ئەرىھا بولسىچۇ؟ ئەرىھا بولسا، ئۇ چاغدا مۇسا ئەلەيھىسسالام ئەپ كەلگەن بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالام. مۇسا ئەلەيھىسسالام ئەپ كەلگەن بولىدۇ. دېمەك، مۇشۇ ئىككى خىل رىۋايەت بويىچە. فكلوا، چۈنكى ئۇ نېمىشقا ئەپ كەلدى بۇ شەھەرگە؟ ئۇلار نېمە دەپ تەلەپ قىلغان؟ ئاندىن بىز، يا بۇنىڭ كېيىنكى ئايەتتە چىقىدۇ. بىز بۇ بىر خىل ئاسماندىن چۈشكەن يانتاق شېكىلى بىلەن بۆدۈنە كاۋىپىگە تۈگەپ كەتتۇق. بىز يەنە چىقىدىغان سەيپەي، بۇغداي، ئاندىن ئوت-ياش، گىياھ، تەرخەمەك، پۇرچاق، پىياز دېگەندەك مۇنداق نېمىنى يېسەك كۆكتاتنى يېگۈمىز بار بىزنىڭ. ئالىم چىقىرىپ بەرسۇن دېگەندىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالام، ياق، ئانداق دېمەڭلار. مۇنداق ناچار نەرسىنى مۇنداق نوچى نەرسىگە ئالماشتۇرۇۋاتماڭلار دېسە، ياق دەپ چىڭ تۇرۇۋالغاندىن كېيىن، ئەمىسە ئاشۇ پالان شەھەرگە كەلسەڭلار، ئاشۇ شەھەردە تېپىپ يېسەڭلار، شەھەردە كەڭ كەڭ يېسەڭلار بولىدۇ دەپ، شۇ كۆرسەتكەن شۇ. ئەمدى، فكلوا منها حيث شئتم رغدا. مۇشۇ شەھەردىن خالىغانچە، خالىغان يېرىڭلاردا كەڭ تاشا يەڭلار. واسعا لا حجر فيه دېگەن ھېچبىر چەكلىنىش يوق ھالدا يەڭلار. وادخلوا الباب، يەنى بۇ شەھەرنىڭ ئىشىكىدىن سجدا دېگەن سەجدە قىلغان ھالەتتە، يەنى منحنين، ئېگىلگەن ھالەتتە كىرىڭلار. وقولوا، ۋە دەڭلىكى، مسألتنا حطة. يەنى بىزنىڭ سورايدىغان تىلىكىمىز حطة دېگەن گۇناھىمىزنىڭ قىرىلىشىدۇر. يەنى أن تحط عنا خطايانا، بىزدىن، بىزنىڭ گۇناھلىرىمىزنى قىرىۋېتىشىڭنى دېگەن، قىرىۋېتىش دېگەن گەپ، ئۆچۈرۈۋېتىش دېگەن گەپ، قىرىپ ئۆچۈرۈۋېتىش دېگەن گەپ. ئۆچۈرۈۋېتىشىڭنى سورايمىز. قويۇۋېتىشىڭنى سورايمىز دېگەن گەپ. نغفر، شۇنداق قىلساڭلار، نغفر لكم خطاياكم، سىلەرگە خاتالىقلىرىڭلارنى مەغپىرەت قىلىمىز. نەغفىر لەكۇم دېگەندە ئۈچ خىل قىرائەت. بىرى نەغفىر لەكۇم، يەنە بىرى يەغفىر لەكۇم، يەنە بىرى تە بىلەن ئۇ چاغدا مەپئۇلغا بىنا قىلىنىپ ئوقۇلىدۇ. نېمە؟ ۋە يەغفىر لەكۇم، نېمە؟ يۇغفەر لەكۇم، تۇغفەر لەكۇم دەپ. مانا ئىككىسىدە مەپئۇلغا بىنا قىلىپ. يۇغفەر لەكۇم، تۇغفەر لەكۇم خاتاياكۇم دەپ. لېكىن نەغفىر لەكۇم دېگەندە فائىلغا بىنا قىلىنىپ ئوقۇلىدۇ. نەغفىر لەكۇم دەپ مەلۇم، يۇغفەر لەكۇم، تۇغفەر لەكۇم دەپ مەجھۇل ھالەتتە ئۈچ خىل قىرائەت. يۇغفەر لەكۇم خاتاياكۇم، سىلەرگە سىلەرنىڭ خاتالىقلىرىڭلار مەغپىرەت قىلىنىدۇ. ۋە سەنەزىدۇل مۇھسىنىن، بىز مۇھسىنلارغا، بىتتائەت، يەنى ئاللا تائالاغا ئىتائەت قىلىش بىلەن ياخشىلىق قىلغۇچىلارغا نېمە؟ ساۋابەن، ساۋابىنى تېخىمۇ زىيادە قىلىپ بېرىمىز، دەۋاتىدۇ. خوش. فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فقالوا. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. فە، ئاندىن بۇ ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلار ئۇلارغا دېيىلگەن سۆزنىڭ غەيرىنى ئالماشتۇردى. ئاندىن ئۇلارغا دېيىلگەن سۆزنىڭ غەيرىنى، بۇ سۆزگە، ئۇلارغا دېيىلگەن سۆزنىڭ غەيرىنى ئالماشتۇردى. ئۇلار، ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلار، ئۇلارغا دېيىلگەن سۆزنىڭ غەيرىنى قەۋلەن دېگەن بۆلەك بىر سۆزگە ئالماشتۇردى. يەنى ئۇلارغا دېيىلگەن سۆزنىڭ غەيرىگە ئالماشتۇردى. ئۇلارغا دېيىلگەن گەپنى دېمەي، ئۇلارغا دېيىلمىگەن گەپنى دېدى. فأنزلنا على الذين ظلموا. شۇ سەۋەبتىن بىز بۇ ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلارغا ئاسماندىن بىر ئازابنى چۈشۈردۇق. بما كانوا يفسقون، ئۇلارنىڭ پاسىقلىقى سەۋەبلىك. خوش، ئەمدى ئاللا تائالا بۇ ئايەت كەرىمىدە دەيدىكى، فبدل الذين ظلموا منهم. يەنى ئۇلارنىڭ ئىچىدىن ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلار، قولا غەير، ئۇلارغا دېيىلگەن گەپنىڭ، ئۇلارغا ياكى قولا غەير الذي قيل لهم دېگەن، ئۇلارغا دېيىلمىگەن بىر گەپنى ئالماشتۇردى. قولا غەير الذي قيل لهم، يەنى ئۇلارغا دېيىلمىگەن بىر گەپنى بىر گەپكە ئالماشتۇردى. ئۇلارغا دېيىلگەن گەپنى ئۇلارغا دېيىلمىگەن بىر گەپكە ئالماشتۇردى. يەنى فقالوا، ئۇلار نېمە دېدى دېسە، فقالوا حبة في شعرة دېدى. ئۇلار حطة دەپ كەلمەي، حبة في شعرة دەپ كەلدى. يەنى خۇدايىم گۇناھىمىزنى مەغپىرەت قىلسىلا دەپ كەلمەي، يەنى ئارپىنىڭ ئىچىدە دانچە بەرسىلە. ئارپا، ئارپىنىڭ ئىچىدە دىنۋا ئارپا بەرسىلە. مۇنداق يوغان، يوغان، دانلىق، دانلىق ئارپا بەرسىلە، زىرائەت بەرسىلە دەپ تىلەپ كەلدى. گۇناھىنى مەغپىرەت دېمەي، دۇنيا تىلەپ كەلدى. ودخلوا، ئۇلار سەجدە قىلىپ كېلىڭ دېسە، ئاندىن زاڭلى قىلىشىپ، مۇسا ئەلەيھىسسالام زاڭلى قىلىپ نېمە قىلىپ كەلدى؟ ودخلوا يزحفون على أستاههم. يەنى قوڭىچە ئۆمىلەپ كەلدى. ئاندىن ئالدىسى سەجدە قىلمىدى، كەلمەي، قوڭىچە كەينىگە، قوڭىچە پەللىكىنى چىقىرىپ، زاڭلى قىلىپ كەلدى. فأنزلنا على الذين ظلموا. شۇ سەۋەبتىن بىز بۇ ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلارغا، بۇ يەردىكى فأنزلنا على الذين ظلموا دېگەن بۇ يەردە وضع الظاهر موضع المضمر. يەنى ئالماشنىڭ ئورنىغا ئوچۇققا كەلتۈرۈش بار. يەنى ئەسلى فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا عليهم رجزا من السماء دېگەن بولسا، عليهم دېگەن بولسا بولاتتى بۇ يەردە. بېشىدا بىر قېتىم ظلموا دەپ ئۆتۈپ بولغاندىن كېيىن، ئەمدى ئىككىنچى قېتىم كەلگەندە فأنزلنا عليهم دەپ قويغان، ئۇلارنىڭ ئۈستىگە چۈشۈردۇك دېگەن بولسا چۈشىنىشكە بولاتتى. يەنى عليهم دېگەن بولسا بولاتتى. نېمە ئۈچۈن بۇنى، يەنى فأنزلنا على الذين ظلموا دەپ بېشىدا بىر قېتىم دەپ بولغان گەپ تەكرار كەلتۈردى دېسە، نېمە؟ مبالغة في تقبيح شأنهم. يەنى ئۇلارنىڭ بۇ قىلغان ئىشىنىڭ زىيىنىنىڭ ئۆزىگە ئىكەنلىكىنى، ئۆزىگە ئۆزى قىلغانلىقىنى، زوۋ بىلەن ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلىقىنى بۇلار. ئاندىن زوۋ بىلەن ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلىقىنى پۈتۈن ئالەمگە جاكارلاش، يەنى بۇلارنى پۈتۈن ئالەمنىڭ ئالدىدا شەرمەندە قىلىش، بۇلارنىڭ ھالىنى سەتلەش. ئاندىن ئىنتايىن بۇ قىلغان ئىشنىڭ قەبىھ ئىكەنلىكىنى پۈتۈن ئالەمگە نېمە؟ كۆرسىتىش ئۈچۈن. رجزا دېگەن عذابا طاعونا. يەنى رجزا دېگەن ئازابنى دېگەن نېمە؟ يەنى الذين دېگەن ئازاب دېگەن بولىدۇ. بۇ قانداق ئازاب دېسە، تائۇن. تائۇن كېسىلى. ۋابا، تائۇن دېگەن مۇشۇ. تېگىپ بولغۇچە ئادەمنى ئۆلتۈرۈۋېتىدىغان ناھايىتى خەتەرلىك يۇقۇملۇق كېسەل. ئاللا تائالا ساقلىسۇن بۇ كېسەلدىن، خۇدايىم. تائۇن كېسىلى. تائۇن كېسىلىنى بىز ئاسماندىن چۈشۈردۇق. بما كانوا يفسقون دېگەن ما مەسدەرى دەيدۇ. ما مەسدەرى، يەنى ما مەسدەرى بولسا، بۇ يەردە كان زىيادە مەنىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن كەلگەن. بسبب فسقهم دېگەن بولدى. يەنى بما كانوا، ما يفسقون دېگەن پېئىلنى مەسدەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى بفسقهم. يەنى بۇلارنىڭ پاسىقلىقى سەۋەبلىك. ئاندىن پاسىقلىقى سەۋەبلىك ئۇلارنى بىز تائۇن بىلەن جازالىدۇق. يەنى پاسىق دېگەن نېمە؟ پاسىقلىق دېگەن نېمە دېسە، پاسىق دېگەن، الفسق دېگەن گەپ، الخروج دېگەن گەپ، چىقىش دېگەن گەپ. يەنى ئاللا تائالاغا ئىتائەت قىلىشتىن گەردەنكەشلىك قىلىپ چىقىپ كەتكەنلىكى سەۋەبلىك، ئۇلاردىن بىر سائەتتە 70 مىڭ ياكى ئۇندىن ئازراق ئادەم ھالاك بولدى. بىر سائەتنىڭ ئىچىدە 70 مىڭ ئادەم ئۆلۈپ كەتتى دەيدۇ. ئاندىن، دېمەك، يەنى بۇلارغا شەھەرگە كېلىشكە، ئەرىھا دېگەن شەھەرگە كېلىشكە ياكى بەيتۇل مۇقەددەس شەھىرىنىڭكى ئىشىكىگە كېلىشكە رۇخسەت قىلىنغان، لېكىن بۇ ئىشىكتىن مايدا كەلگەندىن كېيىن ئادەم ئۆلۈپ كەتتى. بۇلار يەنە چۆل باياۋانغا قايتۇرۇلدى دېگەن مەنىسى بولىدۇ چاغدا. مۇسا ئەلەيھىسسالام بار چاغدا. مۇسا ئەلەيھىسسالام ئىرادە قىلىنسا ئۇنىڭدىن. ئەمما نېمە، يۇشە ئەلەيھىسسالام ئىرادە قىلىنسا، ئۇ چاغدا نېمە بۇلىغا ئەمدى ئاشۇ بىر مۇنچە جازا ھېلىقى قايتۇرۇپ چىقىرىۋېتىلمىدى، لېكىن 70 مىڭ ئادەم بىۋاسىتە شەدە ئۆلۈپ كەتتى دېگەن مەنىسى چىقىدۇ. خوش. واذكر. واذكر إذ استسقى موسى. خوش، ئەمدى بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس، وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. يەنى ئەينى چاغدا مۇسا ئەلەيھىسسالام ئۆز قەۋمىگە، ئۆز قەۋمى ئۈچۈن سۇ تەلەپ قىلدى. فقلنا اضرب، شۇنىڭ بىلەن بىز مۇسا ئەلەيھىسسالامغا، سېنىڭ ھاساڭ بىلەن تاشقا ئۇرغىن دېدۇق. فانفجرت منه، ئۇ تاشتىن 12 بۇلاق ئېتىلىپ چىقتى. قد علم كل أناس مشربهم. ھەر بىر، كل أناس، ھەر بىر كىشىلەر توپى ئۇلاردىن ئۆزىنىڭ ئىچىدىغان ئورنىنى قد علم دېگەن بىلىپ بولغان ئىدى. كلوا واشربوا من رزق الله. بىز ئۇلارغا دېدۇقكى، يەڭلار، ئاللاھنىڭ رىزقىدىن يەڭلار، ئاللاھنىڭ رىزقىدىن ئىچىڭلار. ولا تعثوا في الأرض مفسدين. تعثوا دېگەن ئەسلىدە مەنىسى تفسدوا. ولا تفسدوا دېگەن، ولا تفسدوا دېگەن بولىدۇ مەنىسى. زېمىندا قەتئىي بۇزۇقچىلىق قىلماڭلار. ھېچبىر شەكىلدە بۇزۇقچىلىق قىلماڭلار، بۇزغۇنچىلىق قىلماڭلار دېدۇق، دېدى. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭكى تەپسىرى بولسا، يەنى، وإذ استسقى موسى، يەنى واذكر، يەنى شۇنى ياد قىلىڭ. شۇنى ياد قىلىڭ، ئەسلەڭ. ئەينى چاغدا مۇسا ئەلەيھىسسالام ئۆز قەۋمى ئۈچۈن سۇ تەلەپ قىلدى. يەنى، وقد عطشوا في التيه، بۇلار باياۋاندا قالدىغۇ، 40 يىل. باياۋاندا بۇلار قاتتىق ئۇسساپ كەتتى. ئۇسساپ چاڭقاپ كەتكەن ۋاقتىدا قەۋمى مۇسا ئەلەيھىسسالامدىن سۇ تەلەپ قىلىپ كەلدى. مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالادىن، يا ئاللا، بىزگە سۇ بەرسەڭ دەپ تىلىدى. فقلنا اضرب بعصاك الحجر. بىز مۇسا ئەلەيھىسسالامغا ھاساڭ بىلەن تاشقا ئۇرغىن دېدۇق. ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا بىر ھاسا بەرگەن ئىدى. ئاجايىپ كارامەتلىك ھاسا ئىدى. قاچان شۇنداق قولىدىن چىقىرىپ تاشلىسا، يىلانغا ئايلىناتتى. ھەر خىل كارامىتى بار ئىدى بۇ ھاسىنىڭكى. بۇ ھاسىنىڭكى كارامەتلىرىنىڭ يەنە بىرى بولسا، تاشقا، دېڭىزغا ئۇرغاندا دېڭىز يېرىلدى. تاشقا شۇنداق ئۇرسا، تاشتىن 12 بۇلاق ئېتىلىپ چىقتى. بۇمۇ كاتتا بىر مۆجىزە بولدى. فقلنا اضرب بعصاك الحجر. بىز تاشقا ھاساڭ بىلەن ئۇرغىن دېدۇق دېسە، ئەمدى بۇ يەردىكى تاشتىكى الحجردىكى ئەلىف لامنى مۇسەننىپ دەيدۇكى، بۇ ئەلىف لام ئەھد زېھنىي، يەنى ھېلىقى تاشنى، ھېلىقى تاشقا ئۇرغىن دېدۇق. بۇ تاش بولسا، الذي فر بثوبه. يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭ كىيىمىنى ئېلىپ قاچقان تاشتۇر. مۇسا ئەلەيھىسسالامنىڭ كىيىمىنى ئېلىپ قاچقان تاش بۇ قايسى تاش دېسە، بىر كۈنى مۇسا ئەلەيھىسسالام غۇسۇل قىلىپ يۇيۇنۇۋاتاتتى. غۇسۇل قىلىپ يۇيۇنۇۋاتاتتى. يۇيۇنۇۋاتسا، چۈنكى بەنى ئىسرائىل، بۇ بەنى ئىسرائىل يۇيۇنسا، غۇسۇل قىلىپ يۇيۇنۇۋاتسا، ھەممىسى بىللە ئوپچە يۇيۇنىدىكەن، ئوپچە. كوللېكتىپ يۇيۇنىدىكەن. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام يالغۇز ئادەم يوق يەردە يۇيۇنىدىكەن. شۇنىڭ بىلەن بەنى ئىسرائىل گەپ تېپىشتى. مۇسادا چوقۇم بىر كېسەل بار. كېسەل بولمىسا، بىز بۇ يەردە يۇيۇنالايتتۇق. بىز بۇ يەردە يۇيۇنالماي، داۋاملىق بىر يەردە يۇيۇنىدىكەن، بۇندا بىر كېسەل بار دەپ گەپ تېپىشتى. گەپ تېپىشىپتى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى بۇلارنىڭ گېپىدىن قۇتۇلۇپ قويماقچى بولۇپ، بىر كۈنىسى كىيىملىرىنى بىر تاشقا سېلىپ قويۇپ يۇيۇنۇۋاتسا، ئاندىن كىيىمى، ئۇ تاش دومىلاپ، دومىلاپ قاچىپ كەتتى. مۇسا ئەلەيھىسسالامنىڭ كىيىمىنى ئېلىپ قاچىپ كەتتى. مۇسا ئەلەيھىسسالام، «ۋاي تاش، كىيىم، يا حجر ثوبي، يا حجر ثوبي» دەپ، «ۋاي تاش، كىيىمىمنى بەر، ۋاي تاش، كىيىمىمنى بەر» دەپ كەينىدىن قوغلاپ، ئەمدى تاشنىڭ كەينىدىن، ئاچچىقى تاشنىڭ كەينىدىن قوغلاپ كەپ، ئاشۇ بىر جايسىدىن ئادەم جىق يەرگە كەپ قالدى مۇسا ئەلەيھىسسالام. ئادەم جىق يەرگە كەپ قېلىپ، شۇنىڭ بىلەن تاش ئەشەگە كېلىپ توختىدى. مۇسا ئەلەيھىسسالام كىيىمىنى ئالدى، ئاچچىقىدا تاشقا بىر نەچچىنى سېلىۋەتتى. مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئالىقىنىنىڭ ئىزى تاشقا چۈشۈپ قالدى. مۇسا ئەلەيھىسسالام بەك كۈچلۈك زات ئىدى. يامان، ئاللا تائالا بەك كۈچ بەرگەن كۈچ تۈڭگۈر زات ئىدى. بىر ئادەمنى بىر نەرسە ئېلىپ قالىدىغان دەرىجىدە. ئاينىدەك كۈچى بارتتى. تاشقا قاتتىق ئاچچىقى بىر نەرسىنى سېلىۋەتتى، تاشقا مۇسا ئەلەيھىسسالامنىڭ قولىنىڭ ئىزى چۈشۈپ كەتتى. مەن دەيدۇكى، مۇشۇ تاش شۇ ئىدى دەيدۇ. يەنى تاشقا، ھېلىقى تاش، ئەل ھەجەر دېگىنى، ئېلىپ لام ئەھدى زېھنى بۇ يەردىكى ئېلىپ لام، يەنى ھەممىنىڭ زېھنىدە بولغان ھېلىقى تاشقا ساڭا ئۇرغىن دېگەن بۇ تاش بولسا قالسا ئىدى. مۇسا ئەلەيھىسسالامنىڭ كىيىمىنى ئېلىپ قاچقان تاش ئىدى. خەفىف ئىدى، ئۆزى يېنىك ئىدى، يەڭگىل. مۇرەببە دېگەن تۆت بۇرجەك. كەرەسىر رەجۇل دېگەن ئادەمنىڭكى بېشىغا ئوخشايتتى. رۇخام دېگەن سىلىق، خۇددى چىنىقىشتەك سىلىق. رۇخام دېگەن چىنىقىش دېگەن گەپ. ھازىرقى چىنىقىشتەك سىلىق. ئەۋ كۇدان دېگەن، كۇدان دېگەن گەپ، كۇدەي، كۇدان. كۇدان دېگەن گەپ نېمە بۇ ھېلىقى؟ ياسقاق تاش، ياسقاق. ياكى ياسقاق تاش ئىدى. ياسقاق تاشتەك سىلىق. ياسقاق تاشمۇ سىلىققۇ؟ ياسقاق. گىگانىت تاشلار بار. ئەمما نېمە تاغنىڭ، تاغدىكى تاشلار ھەممىسى. ھەممىسى ياسقاق ئەمەس. يا ياسقاق سىلىق تاش ئىدى ياكى رۇخام، چىنىقىشتەك سىلىق تاش ئىدى. فضربه. شۇ مۇسا ئەلەيھىسسالام ھاسىسى بىلەن ئۇردى. فانفجرت دېگەن ئېتىلىپ چىقتى دېگەن بولدى. يەنى انشقت وسالت دېگەن، يا تاش يېرىلدى ۋە تاشتىن 12 بۇلاق ئېقىپ چىقتى، سالەت ئېقىپ چىقتى. اثنتا عشرة عينا، 12 بۇلاق ئېتىپ چىقتى. ئەمدى بۇ نېمىشقا 12 بۇلاق ئېتىپ چىقتى دېسە، بعدد الأسباط. يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، بەنى ئىسرائىلنىڭكى قەبىلىلىرىنىڭ سانىدا. بەنى ئىسرائىلدا 12 ئايماق بار، 12 ئايماق، 12 قەبىلە، 12 ئايماق بار. يەنى يەقۇب ئەلەيھىسسالامنىڭكى 12 ئوغلىنىڭ ئەۋلادلىرى ھەممىسى 12 ئايماققا بۆلۈنۈپ كەتكەن ئىدى. ئاندىن ئۇلار ھەرگىزمۇ بىر يەردىن نەرسە پېتىشمايتتى، بىر يەردىن ھېچكىم ھەم پېتىشمايتتى، ھەم سىغىشمايتتى. شۇنىڭ بىلەن بۇ تاشتىن 12 بۇلاق ئېقىپ چىقتى. قد علم كل أناس، يەنى ئۇلاردىن ھەر بىر پەرىقە دېگەن، ئۇلاردىن ھەر بىر خىل كىشىلەر توپى دېگەن، يەنى ھەر بىر ئايماق ئۇلاردىن مشربهم، ئۆزىنىڭ سۇ ئىچىدىغان ئورنىنى ھەقىقەتەن راستلا بىلدى. فلا يشركهم فيه غيرهم. بۇ ئورۇنغا ئۆزىنىڭ غەيرىنى شېرىك قىلمايدۇ. ئوڭچە ئىچىدۇ. ھېچكىم كەلگىلى قويمايدۇ. مۇشۇنداق شەكىلدە. وقلنا لهم، بىز ئۇلارغا دېدۇقكى، كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. سىلەر ئاللا تائالانىڭ رىزقىدىن يەڭلار، ئىچىڭلار. زېمىندا ولا تعثوا في الأرض مفسدين دېگەن، يەنى حال مؤكدة لعاملها دېگەن ئۆزىنىڭ ئامىلىنى كۈچلەندۈرىدىغان ھالدۇر. بۇ، ئۇنىڭ ئامىلى قايسى؟ ولا تعثوا. ولا تعثوا. مۇفسىدىن دېگەن ھال دەۋاتىدۇ. مۇفسىدىن دېگەن ھالدۇر. يەنە بۇ ئەسىيە دېگەن، بكسر المثلث، ئۈچلۈك سانىڭكى زىر بىلەن، يەنى من ئەسىيە دەپ، ئەفسەدە دېگەن بولدى مەنىسى. ئەفسەدە. يەنى بۇزغۇنچىلىق قىلدى دېگەن بولدى. ۋەلا مەنىسى، يەنى، ولا تفسدوا في الأرض مفسدين دېگەن بولدى. يەنى، دېمەك، بۇ يەردىكى مۇفسىدىن دېگەن بۇ ھال، ھالى مۇئەككىدە. ھالى مۇئەككىدە دەپ بىر ھال بار. ھالى مۇئەككىدە دېگەن گەپ، ھال دېگەن بىر نەچچە خىل بولىدۇ، مەسىلەن. بىرى ھال، مەسىلەن، جئتۇ راكىبەن. جئتۇ دېسە مەن مەسىلەن، راكبا للسيارة دېسە، ماشىنىغا مىنگەن ھالدا كەلدىم. ماشىنىغا مىنىپ كەلدىم. ماۋۇ ھال بۆلەك. ئاندىن بۇنىڭ پائىلىسى بۆلەك، ھالى بۆلەك. لېكىن بەزى چاغدا ھالى مۇئەككەد بولىدۇ، ئاشۇ پائىلنىڭ ئۆزى ھال بولىدۇ. لېكىن ئۇنىڭ مەنىسى نېمە دېسە، شۇ پائىلنى كۈچلەندۈرىدۇ. يەنى لا تۇفسىدۇ دېگەن بولسا، بۇزغۇنچىلىق قىلماڭلار دېگىنى، مۇفسىدىن دېگەن بۇزغۇنچىلىق قىلماڭلار، بۇزغۇنچىلىق قىلىپ، بۇزغۇنچىلىق قىلماڭلار، بۇزغۇنچىلىق قىلغان ھالەتتە دېسە مەنە چۈشەمدۇ؟ ھەي، قانداشمايدۇ. بۇ نېمە دەيمىز چاغدا؟ ھالى مۇئەككىدە دەيمىز، نېمە دەپ مەنە ئېيتىمىز؟ يەنى قەتئىي بۇزغۇنچىلىق قىلماڭلار دەپ ئېيتىمىز. كۈچلەندۈرىدۇ. بېشىدىكى پائىلنى كۈچلەندۈرىدۇ. كۈچلەندۈرۈش دېگەن ھېچ بىر شەكىلدە بۇزغۇنچىلىق قىلماڭلار. قەتئىي بۇزغۇنچىلىق قىلماڭلار. ھۆددەس بۇزغۇنچىلىق قىلماڭلار. ئەسلا بۇزغۇنچىلىق قىلماڭلار دەپ، يەنى نېمىنى، ئاشۇ ئامىلىنى كۈچلەندۈرىدۇ. مەنە شۇنداق ئېيتىمىز. خوش. وإذ قلتم يا موسى. وإذ قلتم يا موسى لن نصبر على طعام. لن نصبر على طعام. لن نصبر. وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها. قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير؟ اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون. ئاللا تائالا دەيدۇكى، يەنى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈممەتلىرىڭىزگە دەپ بېرىڭ، زىكىر قىلىڭ. ياكى، ئەي بەنى ئىسرائىللار، شۇنى زىكىر قىلىپ، شۇنى ياد قىلىڭلار، يەنى شۇ، بۇ بولغان مۇشۇ ئىشلارنى ياد قىلىڭلار. إذ قلتم، ئەينى چاغدا سىلەر مۇنداق دېدىڭلار: ئەي مۇسا، بىز بىر خىل تاماققا ھەرگىزمۇ سەبرى قىلىپ تۇرمايمىز. ئاندا فادع لنا، ئاندا بولغاندىكىن سەن رەببىڭگە بىز ئۈچۈن دۇئا قىل. بىزگە زېمىن ئۆستۈرىدىغان ئوت-ياشلاردىن، زېمىن ئۆستۈرىدىغان زېمىندىكى ئوت-يېشى، قثائها دېگەن تەرخەمىكى، فومها دېگەن بۇغدىيى، عدسها پۇرچاق ماشلىرى ۋە بصلها زېمىننىڭ پىيازلىرىدىن ئىبارەت زېمىن ئۆستۈرىدىغان نەرسىلەرنى چىقىرىپ بەرسۇن. نەرسىلەردىن چىقىرىپ بەرسۇن. قال، مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير؟ ئەي، سىلەر تۆۋەن بولغان نەرسىنى، ناچار بولغان نەرسىنى ياخشىراق، ئۇنىڭدىن ياخشى بولغان، ياخشىراق بولغان نەرسىگە ئالماشتۇرامسىلەر؟ تۆۋەن بولغان نەرسىنى ياخشى نەرسىنىڭ ئورنىغا ئالماشتۇرامسىلەر؟ دەپ شۇنداق دېدى. ئۇلار چىڭ تۇرۇۋالغاندىن كېيىن، اهبطوا مصرا فإن لكم ما سألتم. سىلەر شەھەرلەردىن بىرەر شەھەرگە چۈشۈڭلار. فإن لكم ما سألتم. شۇ چۈشكەن شەھەردە سىلەر نېمىنى سورىساڭلار، شۇ بار، دەپ شۇنداق دېدۇق ئۇنىڭغا. وضربت عليهم الذلة والمسكنة. ئۇلارغا خارلىق، زارلىق ۋە والمسكنة دېگەن پېقىرلىقنىڭ ئەسىرى نەگە بارسا، ئۇندىن ئاجىمايدىغان تەۋقى لەنەت قىلىپ، ئۇلار تەۋقى لەنەت قىلىندى. تەۋقى لەنەت دېگەن گەپ، يەنى ئۇلارغا بەددۇئا كەتتى بۇلار. نەگە بارسا خار-زار. ھەرقانچە پۇل دەپ تۇرسىمۇ، يەنە نامرات، نامرات. ئابلا قەلەندەر بولۇپ كەتتى بۇلار. وباءوا بغضب من الله. بۇلار ئاللا تائالانىڭ غەزىپى بىلەن قايتتى. ذلك، مانا مۇشۇ بۇلارغا مۇنداق خارلىق، زارلىقنىڭكى تەۋقى لەنەت بولۇشى. ئۇندىن كېيىن بۇلار ئاللانىڭ غەزىپى بىلەن قايتىشىدىكى سەۋەب، بأنهم، شۇ سەۋەبتىنكى ئۇلار، كانوا يكفرون بآيات الله، ئاللا تائالانىڭ ئايەتلىرىگە كاپىر بولاتتى. ويقتلون النبيين بغير الحق. ئۇلار پەيغەمبەرلەرنى ناھەق ئۆلتۈرەتتى. پەيغەمبەرلەرنى ناھەق ئۆلتۈرەتتى. يەنى خۇددى زەكەرىيا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرگەندەك، يەھيا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈۋەتكەندەك. ذلك بما عصوا وكانوا يعتدون. ئەنە شۇ ئۇلارنىڭ ئاسىيلىقى سەۋەبتىندۇر. ئۇلارنىڭ ھەددىدىن ئاشقان، تاجاۋۇز قىلغانلىقى سەۋەبتىندۇر دەيدۇ. بۇ ئايەتتىكى تەپسىر بولسا، واذكر، يەنى زىكىر قىلىڭ. ئەينى چاغدا مۇسا ئەلەيھىسسالام، ئەينى چاغدا وإذ قلتم يا موسى، زىكىر قىلىڭ. ئەينى چاغدا سىلەر ئەي مۇسا، بىز بىر خىل تاماققا، يەنى النوع منه دېگەن بىر خىل تاماقنىڭ بىر خىلىغا سەبر قىلىپ تۇرالمايمىز. واحد. ئۇ بىر خىل تاماق بولسا، مەن ۋەسسەلۋا دېگەن يانتاق شېكەر بىلەن بۆدۈنە. فادع لنا ربك. بىز ئۈچۈن پەرۋەردىگارىڭغا دۇئا قىل. بىزگە زېمىن ئۆستۈرۈپ بەرگەن نەرسىلەردىن ئوت-چۆپ، يەنى گۈل، گىياھلىرىنى، سەيلىرىنى دېمەكچى، كۆكتاتلىرىنى، تەرخەمەكلىرىنى، بۇغدايلىرىنى، پۇرچاق، پىيازلىرىنى چىقىرىپ بەرسۇن زېمىندىكى، شۇلارنى چىقىرىپ بەرسۇن، دېۋىدى مۇسا ئەلەيھىسسالام ئۇلارغا. ناچار بولغان نەرسىنى ياخشى بولغان نەرسىنىڭ ئورنىغا ئالماشتۇرامسىلەر؟ أشرف دېگەن ئۇلۇغراق بولغان نەرسىگە ئالماشتۇرامسىلەر؟ أتأخذونه، ئۇنى ئورنىغا ئالامسىلەر؟ دېۋەل ھەمزە لىلئىنكار بۇ يەردىكى أتأخذونه دېگەن ئانداق قىلماڭلار، ئىنكار ئۈچۈن. مۇنداق قىلساڭ بولاتتى، مۇنداق قىلماڭلار، ۋاي، مۇنداق قىلماڭلار دېمەكچى. فأبوا، بۇلار ئۇنىمىدى. أن يرجعوا دېگەن ئۇلار گېپىدىن قايتىشقا ئۇنىمىدى. مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالاغا دۇئا قىلىۋىدى، ئاللا تائالا مۇنداق دېدى: اهبطوا مصرا. شەھەرلەردىن بىر شەھەرگە چۈشۈڭلار. فإن لكم فيه، چۈنكى سىلەرگە ئاشۇ شەھەردە ما سألتم، سىلەرنىڭ سورىغان نەرسەڭلار بار. من النبات، شۇ ئۆسۈملۈكلەردىن سىلەر سورىغىنى بار. وضربت عليهم، ئۇلارغا تەۋقى لەنەت قىلىندى. ئۇلارغا خارلىق، زارلىق، والمسكنة، پەقىرلىقنىڭ ئەسىرى، نەگە بارسا نامرات يۈرىدىغان پەقىرلىقنىڭ ئەسىرى، ئۇلارغا تەۋقى لەنەت قىلىندى، تەۋقى لەنەت قىلىندى. تامام بوينىغا سېلىپ قويغان يۇمبىدەك، بوينىغا سېلىپ قويغان يۇمبىدەك ئۇندىن ئاجرىمايدىغان بولۇپ قالدى دېمەكچى. چاپلىشىۋالدى دېگەن گەپ. فهي لازمة لهم دېگەن بۇ خارلىق، زارلىق، پەقىرلىقنىڭ ئەسىرى ئۇلارغا چاپلىشىۋالغۇچىدۇر. وإن كانوا أغنياء، ھەرقانچە ئۇلار بايلاپ كەتسىمۇ، ھەرقانچە بايلاپ كەتسىمۇ، بۇلارنىڭ خارلىق، زارلىق، پەقىرلىقنىڭ ئەسىرى چىرايىدىن يوقىمىدى. خۇددى لزوم الدرهم المضروب لسكته، يەنى قۇيۇلغان تەڭگە، قۇيۇلغان تەڭگە نېمىگە چاپلىشىپ قالغاندەك، لسكته، ئۆزىنىڭكى قۇيۇلغان پۇل قېلىپىگە، پۇل قۇيىدىغان قېلىپقا چاپلىشىپ قالغاندەك، بۇلارغا نېمە چاپلىشىپ قالدى؟ پەقىرلىق، خارلىق، زارلىق چاپلىشىپ قالدى. نەگە بارسا شۇ. تەۋقى لەنەت قىلىندى. وباءوا، رجعوا بغضب من الله. بۇلار ئاللا تائالادىن بولغان غەزەپ بىلەن قايتتى. ذلك، يەنى ئاشۇ بۇلارغا قىلغان تەۋقى لەنەت ۋە ئاشۇ غەزەپ، شۇ سەۋەبتىنكى ئۇلار ئاللا تائالانىڭ ئايەتلىرىگە كاپىر بولاتتى. پەيغەمبەرلەرنى ئۆلتۈرەتتى. زەكەرىيا، يەھيا ئەلەيھىسسالامغا ئوخشاش پەيغەمبەرلەرنى ئۆلتۈرەتتى. بغير الحق، ناھەق ئۆلتۈرەتتى، زۇلۇم قىلىپ. ذلك بما عصوا وكانوا يعتدون. ئەنە شۇ ئۇلارنىڭ ئاسىيلىقى سەۋەبلىك. وكانوا يعتدون دېگەن ئۇلارنىڭكى گۇناھ مەسىيەتتە ھەددىدىن ئېشىپ كېتىشى سەۋەبلىكتۇر. وكرره للتأكيد. مانا بما عصوا دەپ يعتدون تەكرار كەلتۈرۈش سەۋەب تەكىد ئۈچۈندۇر. مانا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.